وزع فيها خوذة بلا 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 اكشن Action! Da ban kam. Kao. Action. Action! Cara bosta. Action! Wait, Sabarka. Yeah, ma, ma, ma. Let's go. Param. Yeah. Start. Oh shit! Sura Rali Kana Sura. Action! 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 Lower court! Kali wala. No, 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 I'm not going to get you. Sing again. Bandiga mak. I need help. I repeat, I need help. God! Baga cho, dua mi vopin zagas. Script am tiya. Lada mga script de jas. Ah,
اما ته سر کده را بار کو نوال بخری بھائی جان ایکسکیوز می تاسو لکزان بیزی کای صحیح دا ورته مو ویسا او چالاکی بس اپا کا لگ رہا مخ کیشا ایک دو خان نمڈی سہی ہو زال مثال لو لاس مثال لو بل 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 نہ برا لگ غلط ہم شلو خان دمن سہی دے کنا یار سر کوے سر لاس خدا خیر ٹرائی اللہ کی بابری دل سار لگ گیا چپ تیری سٹائل ریکارڈ پورا خبر ہو رہی تھی خبر تھا کون کا چا ہو رہی تھا کنا اوندا دا دا تو تم لگے تم لگے اوندا یو خبر ا دا او بیل بیل ٹائپ بند تو دا سکار دے تی سنگ ز دے رات دے چالو کی بول گن نا تے بول چا ہوا ہی چپ کنا نو ہیل تو سکی بات ہا دے خبر تو ما چا ہو وے چپ چمن طرف ٹماٹو لگے دے درز اسٹارٹ مٹ مٹ تو لگی تھی کہنا کیسا پال لگی زکی کو رٹا جو ٹویلو او کلاک ہوا ہے ٹویلو او کلاک ہاں دے بس آئی دے بس زکی دیر مارا ہوں ون ایکشن ٹویلو او کلاک اے تیری اے مومی نلی اوکے